هلڻي گلوء وارا پيا اچن. انهن ئي گلوء سان وڏو اثر ڪيوسين بابا. ڪٿي پلاند نه وٺي. گلوء ته پوئتي مڙي ڏٺو ئي ڪونه هو. ان کي ڪهڙي خبر ته ان جي پلي جو پلاء ڪير کائي ويو هو. هونء به وڏن چيو آهي ته عشق ۽ بک ۾ سڀ ڪجهه جائز آهي. چپ ڪر بابا، اهڙيون ڳالهيون نه ڪر. سلام عليڪم وڏي عمر جا ننڍا ماڻهو ڏيو ته حوال ڪهڙي ٻر مان نڪتا آهيو. ادا هلڻ اسان ته ماڪڙن جي ٻيڙي ۾ ڪري پيا هئاسين وڏي ڪوشش کان پوء نڪتا آهيون. ڏيو حوال هاڻي اڙي ڪيڏانهن پيا وڃو؟ مشڪرين جي ڳوٺ پيا وڃون. ٻيو هي مولا جو ملڪ کٽوا جو اسان جي ڳوٺ تان ڪاهي پئو. هڪڙا آهيو بندرا ٻيو وري سائين عاشق پٽ. قد لڀي ڪونه بابا شادي ڪراء. اسان تادي ته گلوء سان ڪئي هئي. تون ڇا لاء ٿو ڪاوڙ ڪرين؟ ڪهڙو اسان تنهنجي گهر رهندا آهيون؟ اڙي ڙي! ڏي ته خبر مون سان ڪهڙي تادي ڪئي هيو؟ گلوء جو مطلب آهي ته غلطي سان غيبات وارو. اهي اسان ڪونه هياسين. اها ته غيبات هئي جيڪو تنهنجو پلاء کائي وئي. اڙي هيڏي! مون کي توهان اهو ته ٻڌايو توهان کي ڪيئن خبر پئي ته گلوء جو پلاء غيبات کائي وئي، رک شرط. گلوء جو پلاء ڪونه هو، پلي جو پلاء هيو. وات پاڻي پاڻي ڪندين ڇا؟ هل اڙي بندوق تنهنجو ٺڪاء. گلو پوء اهي پڪ جن جيڪي آهن نه هولوء وارا هوندئي. ها واقعي ڳالهه مون کي به هاڻي سمجهه ۾ اچي ٿي برش هڻي. ها هل اڙي بندوق تنهنجو. پيا پڪا ٺڙڪي سارا اڙجي ويا آهن جوان سارا کلي کلي کيرا ٿيندا کلي کلي کيرا ٿيندا عاشق هتي گهوٽ ٿئي. ڊاڪٽر صاحب هاڻي ٽوني جي حالت ڪيئن ٿا سمجهو؟ ٽوني فزيڪلي صحيح آ پر مينٽلي صحيح نه آهي. نه نه فزڪس ۾ ته صفا جڏو هو باقي اهو منٿلي ڪهڙو سبجيڪٽ آهي ڪراچيء ۾ ڪو منٿلي وٺندو هجي ته ٿي سگهي ٿو باقي مشڪرن جي ڳوٺ ۾ ته ڏاڍو شريف آهي. منهنجو مطلب آهي ته ٽوني هاڻي بلڪل ٺيڪ آهي زخم به ٺيڪ آهي باقي دماغ جي ڌڪ لڳڻ سبب هن جو دماغ هيڏي هوڏي ٿي ويو آهي ان جي ڪري ٽوني جو دماغ صحيح نه آهي. اوهان جو مطلب آهي ته ٽوني چريو ٿي پيو آهي؟ نه نه صفا چريو ناهي. ٿورو ائين سمجهه ته منهنجو يار ته آهي هيئن، ڪنهن مهل ڪيئن ته ڪنهن مهل ڪيئن. غلط بلڪل غلط توهان هنڊريڊ پرسنٽ غلط آهيو. منهنجي شادي به ٿي هئي، مولوي نڪاح به پڙهايو هو، اوهان ڪيئن ٿا چئو ته مان غير شادي شده آهيان؟ ڪنهن چيو ته تون غير شادي شده آهين؟ ٻٻرن ۾ به ٻير ٿي سگهن ٿا، جيڪڏهن زراعت تي تجربا ڪيا وڃن ته بهتر نتيجا حاصل ڪري سگهجن ٿا. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.